Temaşevanê heje em bi bername dengê xeribiya mirokarkî pîroz bikin. Bi taybet ev karê pîrozevê ki di sala 1915 da komkujiya ku li ser gelê me îzdîde hat kirin ku li aliyê Qersê û aliyê Mûşê û anî li vê hêlê de Osmaniya êrişê wa kirin gelekî wê çaxê mirî çêbûn. Gorî hejmarê tam nediyar e. Lê bes hejmarekî ku heye ku çiqa em nizanin îro ji boy wa şehîda ji boy wa ewka em îro li vê derê azanekî hatiye danîn, pêkerekî hatiye danîn û îro vekirina wê bibe û em jî bi bername dengê xerîbî bi çira tv em ê bişopînin. Îro li gel me keke refik heye, em ê hindikî hêsî dilî bibin. Rastî jî berî her tiştî em wek şandek ji bajarê Moskvayê hatin. Ermenistanê, paytexta Ermeniya, bajarê Erevanê. Ku em karibin wek hemû civaka êzdiyan nisa jî gelên Ermenî çe zanin niha bîşerê me jî bîranîna komkujiya Ermeniya tê sedsalê xwe derbas dikin. Lê îro jî em hatine tevlî bibin malbeteke welat Parîs. Aman jî ji bo bîranîna hemû cangûriyên taybet cangûriyên civaka êzdiya ku sala 1915 salê destê dewleta Tirk, dewleta Osmanî hatine kuştin. Em jî hatin tevlî bibin ku em vê roja hem rojeke ji boy me rojeke xemgîn e. Ji ber ku xemgîn wî milî da ku civaka êzdiya hemû netewên ku wê demê hatine kuştinê da gelek îlû gelek êş û elem serê kuşandin. Lê rojeke ji pîroz e ji ber ku sed her kuçiqa jî sed sal sere derbas bibe. Lê dîsa dilê wî gelî da dilê civaka êzdiya da dilê ev gelên Ermenistanê ku sedsaliya xwe derbas dikin dîsa wek dilê rojeke herî reş em dibînin. Em vê van rojê ku derbas bûye fermana ser gelên Ermenî civaka êzdiya derbas bûye em şermezar dikin. Ji ber ku çetê zanin sala 1915 salê taybet milê Serhedê we jiyanî ziman milê Qersê, Wanê, Bitlîsê, em bêjin Agiriyê wî milê Serhedê da taybet komkujîke hat. Ew wê demê civaka êzdiya jî yek hatine kuştin çawa jî got em nizanin ya ji me re wê dibe bi hezare jî çê bibe. Ji ber ku zêde înformasyek mezin tenin em zanin bi hezare zêde te hatiye çêkirin. Ên mayîn jî çawa karibû ku xelas bikin derbasî Ermenistanê bûn. Her kuçiqa jî demeke dirêj jî derbas bibe sed sal e. Lê ji boyî gelê me, ji boyî civaka me, ji boyî ew gelekî lê hatine dixwazin bîranînê bikin meriv karibû bêje êşa me dîsa nûva teze bû. Ji ber ku heger me zanibiya vaha fermana Osmanî ya dawiyê bîya me bigota civaka êzdiyê jî xavan fermana xilas kir. Lê çatê zanin sala par heta 2014 salê fermanake wê ya zêdetir ya Osmanî zêdetir başûrê Kurdistanê bajarê Şengalê komkujîke pir heter pir mezin ser civaka êzdiya re derbas bû. Bi hezara qîz û xortên êzdî hatine kuştin, bi hezara dayîkê û bavên êzdiya civaka êzdiyê hatine kuştin. Heya niha jî bi hezara destê wan da hîsûrî dî malne em nizanin anê sax anê na. Lê em hêvîdarin ku wek fermanên hefteyê pêncî hefteyê şeşanê serê civaka êzdiya ji me pêwîst e em jî wek netew wek miletê Kurd isa jî wek civaka êzdiya yextiya xwe xurt bikin. Heger em nebine yek va fermanê hewê ser me zêde bibin. Heger em yektiya xwe çê bikin em zane bibin em xwe birêxistin bikin. Ji ber ku niha û çatê zanin başûrê Kurdistanê taybet milê cihê Şengalê wan kampên ku niştecîn me civaka êzdî hatine civar bûne wê derî kar û xebatek tê kirinê. Em bêjin milê Bakurê Kurdistanê da alîkarî tê danîn, milê Rojava da tê danîn, milê başûr da Zatewra hevalê me şervanên me yepege yepeje hepege yebeşe wî gelî xwedî derd xebe. Ji ber ku va erkekî him netewî ye him civakî ye him olî ye çi tiştê dikeve ser milê van heva hevala erkê xwe cî tînin. Em wan hemiya bi dil û can silav dikin wek Kurdên Rûsyayê wek civaka êzdiyên
Moskva işber ku kadar ama hamiye ya ki demek ki düşman serme dattı, düşman komikçe serme çirdike, hınak manya çirdike, vak civak, vak ol, li em gici zanın, em tene kuştun vak ne tev, vak ne tev akur, em destevan hova tene kuştun, li em hividarın evi bibe, bibe ferman u komikçe davye, işber ku demci dema berenine, naha geleme zane bie, geleme bhadi irade, geleme bhadi heze, bhadi rebere, Naha rojlata navinda çatı zanın bir çare sertkına perskireka ne tamamı aştinay rojlata navin jiberi ve ekeji naha hem çatı bejin nava siyaseta cihani da siyaseta rojlata navinda hem cedavi daninin jiberi ve ekeji gerek ana gurivan hezame ana gurivi karu khabatı ki havale medekin ev khunavan canguriye ki jiberi Hat narjandan hemjoy ne tamam mecbur azaya vallat mecbur parasına ola izdati ve viste emjili xodi derkebin emividarın Ermenistanji her küçük apaşi halvaşandına Sovyeti hejmar kemji be verbe Gürcistan'ı be yani gişti kemi be ledisa emdibinin karı xabat ektekrini da em serkeftine gele xarad gazın estaybes gazın işkari var aşçıra tevi slav bakım işber kuşçıra tevi em durva meze dıkın karaki karaki iş boy gele xaj boy cıvaka izdiyaj boy dini izdiyaj boy nakhin netevi karaki dıke avajı vak erkeke erke kütte sermeli ve oncidinin em ji serkeftini var adı gazın em hividarın salak emayin heke em vak şendek vak em vak mivanek ben bir bajariye de jbetkem hamu jijvi ahir jdiye habune جبوی مج ارمنستان نه خریبه ارمنستان جی نتاو ارمنیا جی دوست دمنه ام توانا دوستانی دکن ایرو ام دو نتاوی کم ایش دست دولت عثمانی ایرو جی دست دولت ترکیه دکشینن هیا نه جی دولت ترکیه کمکجی ارمنیا کمکجی جواکا ازدیا ناس نکه واته وی معنی که قدرم نزدیکی هم ام گرک وقت نتاو وقت جواک ام دست بدن دستی هم که Van Karajiha, Demariha, Sermede dubara nebin. Ez hevidarım salak emayin, heger emkarımın ben dişe biranine bıkın. Emkarımın bakın ser azayeti ya vallati ha, ser damezrandına, ha serike, yani kantona kişbu civaka izdiya, jiber ki çıma tıştır peviz tecbu izdiya ki izdi ha serike ava bıkın, izdi karibin ha bu ha çara seriye ha, pazgirika ha çara ser bıkın. Jiber ki Çatezan'ın civaka izdiya perhatiye hakkı ve hatiye ben pekirin civaka izdiya ola ona nahatiye naskırın lenaha em bihadi hezin em bihadi serokun bihadi şervanın em bihadi van havanın piroz ki biz çar sahati haşboy gelir mecboy civaka mecboy ola me karu khabat edipin ya heri mühim teybete ve parça kartkari Kurdistan PKK o reberi gelir Kurd Her mani ki mezun dede civaka izdiya jiber ku civaka izdiya kuraye 4000 sala netava xahadi der ketiye zamanı xahadi der ketiye xahinti xahara valat xah Kurdistan'ı rana kiriye beviste emji ana gurivan karu xabatin havalı nimetin ana guri xunavan can guriye kuşbuy valat nader jandın ezevidarım sala kamayın ben kuşbuy azaya valat xah peşketine gel xah و جبوی جواک ازدی سرکفتن و خاصلی که دیموکرات کاری من خواه بخواه پرس گره که خاشره سر بکن از دیسا دوباره بیرانین همو جانگورین ارمنیا جواک ازدیا همو که امنت همین دما عثمانی دا حد نکشتن اموانا بیرتینن بجنا خبر همیا دتاوینن ام دو بجن هیا جمبی خواستن هیا امکاره بن امی تف گلی خوابن امی تف جواک خوابن امی چتشتی که بکه ات که بکه سر ملی مامی جی بینم که دیسا وقت هرگاه فرمان سر فرمان سر جواب کدوم دنای از و همیا سلام دکم سلام و رز خلو خبرت ولی سر خب نیاز دارم زور سپاس دکم سپاس خوش Rusya demin İrak cihati ve dere ucbu ve
مراسم يجب في أهنجي أم هند كي جنيت دلي إلو رجا يتيا قال ما يا سرخوني تومي يكتشي دبا وزاي إلو أبقى سر إزديا جواطا إزديا هاتي كرني حف فأتي دو فرمان أبا حطي سسي أزبردكم يا أولون وكتاسي بوي çünkü yekya milleti mi hatta çekir ne, serikat yok hatta çekir ne, karamanı yok ne çekir ne, ne tane iro en bizim gel gere toprak hak duravi çeperken bizim ev toprak hemen mazana gelli me iro civata me fikri hada azaya, iro dünya naskriye, iro khan naskriye, iro toprak hara kibhaşe, سرکاتی هر کی باشه از بار دیگه من بر دری آزاینه یکی من هم آزاینم. به تیبه که مثلا لشانگال و نهایی نقاشت چه لودری هیز پاراستنی چی بونه که شهر دکه جبوی لشانگال و که عالی کی دبیجین کی گره خسربی ببی جبر کو اول جدای اب اول کی پیروزه اب اول گره خسربی ببی کو خسرب نه بنای پاراستن جبوی هندک عالی جی دبیجین نه ام نقاشی میشه. ام سپاسیا مزدن پارتی پیکای سرکاتی بریز عبدالله وجلان و گریلا. تاوتاون حمی حباندن کرد ازیتی و قلم به و قوت به و بمنه و زده به و پشت داره. سری اساسی هم دیشب زور سپاس دکن و وقتی خدامه ایرل ویدره و آزان جهاتی کردن از جمعات کمی و کوچی بود اتفاق همه چه دی به؟ اجی زور سپاسی خودم برادر شمیانا اجی رشید برادران و کی ام بیشتر کارمونه ارگانیزات کن سنتر روانی ابی هکلی دانن ایرو وکرناوی ها با جماعت دوری به تو کنه اما دیسا گاوه که یک کنو ملت نه سپاس کن نهال کیله کامن شیعه مالا جنت بده شیعه رشید سیکنیج گنده تالی نی ایرو هاتیه جروسی هاتیه ودری بنالی حکویه ایرو هاتیه ورش برکو ودری موقع دست به کیجور ودری پیکری کی هاتیه دانی جبوی قرار فرمان مزن فرمان ایزدیا نه ای نت دلی خوبی جم نت دلی ام نت دلی خواست کارم بزنم حزن ملت خورا بنا شنگال ماتنه بنا تیوا قرر پانزده حتی نکات 2015 نهصد پانزده و کی قرر ملت می تمامی دان قلاندنی ایلو ماتنه جقزا ارمنستانی ام خواه خادمان گندی حکو بنالی کار شیخ میگذامه مالا سخریجن ام نکات من قزا نیجی نو گرودی ام هاتون ویدری به حزن ملتی خوا بنا مری شنگال بنا مری تیبا پانزده نسد پانزده ام هاتون ایرو شینی ام اوی درجه سر ملت دنه سبکرنی که سببی ها به پرسکلی ها برا خود مرازی بی تمامی بکه خود ام بی رشید فیرو نکه بی اموی پر آب آمد نکه آمد جو وکی اما پرسار را تقلیب کرنی ایرو ملت می ایزدی هر قضی ارسی تیجی هر قضی یوروپای جی هر قضی برا جورجی جی جایر منستان ایگرتی جروسی ایگرتی تمام ویداری حاضرن اماتن بنا شینا ملت خواب بنا قرار دین وکی ام ازدین قرار ملت مهاتیه ام دوا ازدیکی خواد کن ام دوا کشتی خواد کن ام قرار دین خواب پیزدادینن ام ملت ملک تاوسن خود بده خاطر نوی خواه خورتی باش نو ملت هبه ام نکارن دور با کبرا بوجم پرسام گره کرنی می هبن ام نزانن وی داری چه دقیقه ام پی پرسا دو میلیا نکارن رابن همو پرسی ماین و اکی ام جی ملت بش حتینن گره که باش پرسا هبن که دلی وی زن سر ملت شوت برا راب هر وی داری باج پرسا هبه و اکی بی وی داری و اکی وان پرسا خبر ده ام نزان وی داری چه دقیقه دقیقه چار میلی خورا جوره که ماین دنه خبردانی پرسا پیتی چیکرنی
دی گرکی ام هاش پرسا هبن مقاطی ملت خوابن نکو وکی میری کرا را جی حضارا میری بشحتی نه ام نکارن که برا باوی جنم نکارن بید هوا خرابه هوا پاکه ام تنی کی جانی سروی ملت مکل در با خودی دا ببینه آرزار ملت ما عرض نمینه وان کال پیرا وان حسیر و بلنگازا وان شیخ پیرا وان قوالا وان قلقچه بر زیارت وان بوک روب خیلی خورت توره وکی دهاتن کشتنه وکی جی بی سوجی بگونه گرکی نمینه عرضی گرکی اب خیره جا ملت هبه گرکی ملت مقاطی خوابه گرکی رابن سر داره پیا گرکی معرفت بخوازم گرکی دین خواب بخوازم نکو هرکی آلی که بکشینه پی پرسا جغال اکی پی پرسا کرنه که نابه ام ایزدینه کره ایزدیانن ام خواهی دین هزار سالمه ام گرکی مقاطی دم دزگی کار باوی خوابن کس ما باوی خواب مستر نینه نجم دکارن که برا باوی جن بارزانی نت کارن باوی جن آپو نت کارن باوی جن یه دمی ایزنامه تنه یک ده برا ایزنامه هی وکیم منه تا سر خواب بکن مقاطی هبن توقع نبا خواد چیکن اکی یکی که خاطی نه یک دست خواد دامنا ملک توس نبرن تو قیزید براسی مدر نکره عدلایا در نیبه چرخا توپا دنیاله کرا چرخا منتی مجی برا راست به هم سپاس دکن سرکت نجوارات خواهدم برا خود امراض تمامی بکه هیا شکر جمع شیخ هیا جمع پیر هیا جمع مرید جمع حال زواج ما تمامی قدخانه شیخ تر شیخ و پیر تر پیره مرید تر مرید آیا ازدیتی ها شکر نقش نموشه بدهونه دم دزگی رندهنه تی خواهی کنی به قرار دین هزار ساله حتی نکاهاتی خواهی کنی او امی خواهی کن امی مقاطبن امی سرکتنی همو دینا راجی بخوازن اساجی دین شرفدین برا بزن من وکی دین شرف دین سر تاج هر دینانه دین هر گونه هر ملتی جوی دینی چه کوکا هر ملتی دین ازدیده دین شرف دینه برا مقاطی وان دم دزگی خوابن هم سپاسیت خوازن هم سرکتن معرفتی و هم ازدیتی خوا دل مجی حزنه هم توانا شینه دکن هم توان دکوگرن هم توانا دگرین توانا دزارن مگل وده سه چار مه همه شایی نکرن ام نچونه شایی ها ام گله دکوگرین برا خود آرزار وان دیسا دویجم عرد نهله آرزار وان ملت امه وکی بی خالی بی توپراخه هماسا برف به بز به حسیری به مرمی به لنگوازی ام دکت نوی سرده وی درجه لیبرا ملت امه جی مقاطی خوابه یک جور جیر وقتا خورتی باش نبا ملت هبه خودی بکن یکانی هبه خودی بکن تواق هبه خودی بکن درجه باش هبه خودی بکن یک منک باب جنک نو جبر یکی خورتی باش وقتا هنم دست خواه هبه را لیخن بلند کن پی را شابن که جانی راست بردین دخلت که جانی راست بقلالی خبه ایزن تنه ایدو وکی که جانی بر بر روی خواه بر بر روی بگرن ام گره که سر قراری خواه دین ما نه کری نه فروتانه نه جی باوی مریه تکری فروتانه دین مریه باوی مریه هر کس ما گره که ما قاطی باوی خواه قاطی قراری خواه قاطی ربون رسادنی خواه وکه قراری دین وکه قراری کال باوی خواه پیش خواه سپاس دکن سرکت نید خواهزم معرفه Thank you.
Naçevan hece euro megut ve dere arzancı boyu kıra izdiye hatiye vekirin. Letene mernatını ku euro huve kedibinin dayık cihatını koma dayık acılı vray. Evet, dayına ve takhir? Dayımetre. Dayımetre ve net adıyla hoş merhabeci. İro. Net adıyım ki, ramer ay milyon ve koyun kurban avı kevadiye. Organize kiri ev dışta hazır. Eri, hadi mirazi on bıke. Şükür hadi diso. Zor spast. Zafer azı. Derinin keke şehzadel kelekamine bu evci iro nete hubbeje am giderik ne tama alam gele ki ayo meyra razine ki ava heykelo onye biroqa u iro onye vekernoveya ava cemaat da mesela bu derim tu biyam gele ki rasta iro am dar paketine am dilşkestine lem mali ki vay şadmı vay biranin nayna bitkirde mali ava on meyra vakin ava perse hap دنا کردن نو جماعت دماد جماعت حشیار دماد داد از داد راست دو زلمت پر هات کردن سبب ازدیخانه ها قربون چی بود چنین بود داد نو دنیای داد جماعت اشکاله بود ازدیخانه اشکاله بود من نو بزن نو باش بود وگی هات نکرد وگی ازدی مثلا هات نکبشه های فاین لیبو معنی وگی تمامی دنیای نو ازدی حال دان پاتی دولت نو ازدی حال دان خدا بیکه این جماعت همش خواهش به وی پرسیاره ام بی معنی دوباره نبین یک مثلا زاد جوره گی باشکه در بیده یک بیوکی میزین ایزینه جمعت باشکه بکی من رازی در میزینه بکسی نمیزینه چرا مثلا هم خواه خواهد هنه کنه مثلا پرسی خواهد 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 چرا دویجه بی جوره اوز بری منه وکی مثلا سرکار میدی خواندی میدی زب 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 زانه مثلا پرسی دکن در بیشن ایبا مثلا کوکا کردستان یعنی کال بابی من پیش ایزدی بونه وکی دویزن ام چرا گرسان نبیشن یا هنک مثلا ما یه خواه خواه ایزدی نه اونا خواه خواه نه ام کردن آخر تو کی یه تو کردی وکی تو ایزدی وکسا نه ایزدی برمه که از سبا ایزدی گره نه قیده ام گرس شابون وکی هم ایزدی نه جوه که مزینه گوتی ام گرس خورا دوستا چه دوشنی هره گرم دوستا چه کنم حروش دوشنم بر دلویزی هم حروت نرم چرا دیوی دوینم مثلا او رف بزی چاقی شنگالی بو مثلا کردم به که خدا مرازی و میگم هر روزی دست خودم را هر دخمه کی چون خلاص کردن تالفیر ما خلاص کردن جال ما خلاص کردن ناجی شنگار رزگار کردن ناجی جماعت ما بعد گرم هر روز لیت نر راستن پیداری پیدا اصلا دیسا مالی و ما را اوم جاره یش بودی از جاره دوچ بیش و اکیم اوم دیسا خونا کالو باقی وام بو نوان دا حشیار بو بو خیرت چون اوم ملت خلاص کردن هم گله کی سبب میداری بود مات رازی نه پیوسته که ام بو شنگال بانک بکن که ام شنگال ببا اوتونومی وکی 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 ایدی ایدی اوزانی چا مثلا معرف تشتا زب زب بار نو گلی آخری آخری رقمه قد کسی بار دکه باید مثلا کرتان که مثلا آبا با قد کسی بار دکه ناسوله جوی عصا کرتان آبا با ام بار ان وکی به شنگال جی باشقه ببا اوتونومت برن چان آبا شنگ کرتان داده با ام اوی نکارم بیجن چون که داری خواچی شنگالی هنه و داری مثلا گرمانی همو جا افتایی ویش خالی دیگرم خود آخری ملیت دیمه تمام راست که ام بختوار مثلا وکی دی قیمت کرنه گلگ قیمت گلگ بی قیمت کرنه چون که ام کوکا کلا با کورن بکو باید حقا خبر دادن فاکتا تینه دنوی زدوی فلان داری مثلا شهر سوریه یا شهر دولت باشقه با به معنی کبرا درخون سبا ایزی ها تماما نویسکار دولت باشقه سبا مرخون دویجن وکسن همجی گره سبا خواه خواه بیجن مالی ها اوه جمعت هم نو داد جن مثلا سبا ارمنستان بیجن وکی قرار مبرا رن داد نخواه کنی تمامی زان دیده که از ریاب مثلا ناگره نو جمع خیرا ببا خواه ندن دب دوات خواه نکن حال زواجی خواه نکن مالی ها هم نو بیجن جمعت دیده قوی مانه راست مانه دیم مایه سر مهم خواه گره سر خواه بینم مالی ها دیسا جارت داد بیجن که اوه هیکل اوه که که مثلا اوه نشان داد داینه مالی اوه خودم راضی هم که زبرازی من سپاس تکنه ایزا ناوی من آدیه ایرو لوه داری ارگانیزه که حاطی کرن ارزان کش گوی خرا با وکاله مش گوی خرا ازدی هانی ندانین و هنجی حاطن نیتی خوبی امنیت خود خازن بیشنه که چرا سواد جمعاتا ایزیان برا چا دیجا عدلایی به بجین عد ایزی چا دیجا تمام جی سواد ایزیا جی خواهد کن تمام سواد ملت دیمه جی یه فلا جی یه و جی چمام سواد ایزیا سکنین سواد عمو تشتی شکنه که دنیا چا دیجا عدلایی به و ایزیا شنگا دهن چه دو بجی؟
امسال ایدی شکر بیشه نکی چون دیجا برای خودی بکر چون دیجا عدلایی به باش بن بجین زرن بجین چون دیجا ایدی تشتی خرام نهی گوتن ایدا ام خواه خواه بیر خواه کرن سوا او رای که چشتی دی گوتن نخواه خواه دوینه ام خواه خواه جنه کار نکی چون دیجا زرف تشتی که خراب کرن نیجا ما هیگا خودی خودی راست که مالا جن در ملکی تاوس آمین ام خواه خواه جیه اصلا خواه تحریق مالا جن درن زور سپاس کنید کیک حمید و کیک عقیت وانا از پیکرا آمده کردن جبوی قرار 100 ساله از دیا ایرو اف هانی نوش بوی فرمان اسیر از دیا دو قرار هیکل و آمده کردی ایرو اف جامیل خور گرمه ام ام دست به کیوها بیم ام نت شکوه و چهار فکر کرد و تیش کیوها پیروز ملت ما دیروز که دارم هفته دو جریجا شنگال جسر دارم هفته سیو فرمان است این جیوا که در دولت باشکه چون ورد من اما که فرمان سر ملت ما داشت ملت ما پر بود اینو ما دو دو فرق کم مانا همش گرگ بداری مقاطن و که او سیمبولیکا او دین ما او عدد ما بمینن اندار نبن اما سیمبولا سال فرمان مزنه سال 15-20 وقتا روما راش سرمدهانی ها ایسال فرمان ارمنیه جی ست ساله اما درجه جی ست ساله هم حساب دکن خالی بکر نقل من جان کنه و نگرم تشت ایسا ملت ما گونه ملت ما گل از ایران دیدیتیه او زیران دونه آخری وقتا شنگه ده ده سر من تشت ایسا دنیا نه که تو بشرا نه که بود اینجا اما به تشت ایسا جد کنم ملت ما ازدیا و داره پارا ارمنستان ده ست سال زیرت ست پینجی سال اینجا برای ما شروع کرد چون که اما که نجی برای هایی مثلا ارمنستان مثلا درجه ارمنستان گل تیز کنه امریکا مالی هوا عبدان جیدان فزادان و که با هکل ما بمینه میریم از علم ادرانه چون حتنا ما گلک برای هایی پارا که جمعت ما برای مای علای دجی او اما اینو اما جمعتا جهتی سرچارم سرسریم سوا بکنه به هکلی سوا بیرانینا فرمانت گران خانه بکن و نگرم چون بلا و نگرم ابتیمه بلا جان آخریه بشنگال با سسی طبقه فرمانه که مزن سر ملت مده ها و ابتیمه هر فرمان بردوام ده بجو بوی که هر فرمان وره سرکنان پیویستی که ملت دکه جهه و خسر وره پاراسته جو بوی که زمان هاتیا گوانستنه ملت باشقه جه ایزی ناس کرن واکه هیا پارا که کرده وی جورایی واکه پارستن آن جورا که دینه یه پارستن آن هری که اونه و ایرو دنیا لما هاتیا حواره جه اوه یکی گرم هری کمش که و درجا فانبریا ملت جه گلو که بلنده از گمانم و گشته بگیش نه هف گشته بلنه یک درجه ملتی خواهی کن بر دجمنی خواه کارون بسکنن ملتی خواه ملتی خواه بپارزن ملتی خواه بگیم نروجا که باش ام سپاس سکن سرچارم موش سرچارم آتما خوش کنم روسی لگر میوه که کیچ کیزیدی ل آمریکا هم دیجی اینو جبوی وی مراسم جبوی وی آهنگ او جهاتی و داره امنیت دلی سر سپاس چوا از کلا که خوش بوم و کی جبوی قتل ما نیستیا لفر منومنت ای که ما تذکر نی او مرسا که زمان زمو چون کی دنیای داقسی کس نزنه سب و کیا همچنین جبوی گناتی در باز بود کس چیکی نای نان در ناس کرده که از دیجی نوگوی آگری دابون اف پرسا مه مایه وکری چونکی ما های
هشتا سال 2012 می وی روژ دیسا دید و حتا روژ ایرو هم وی آگری دانم که چی می ازدیال و روژ نست دهش دانم تین افروتان نه و روژ و اکی آتوشت کری کنه آتا می استاندنه یا گوتنه یا کرنه ایرو اف برسا جدست می هم گری که بمنه یک و هم گری که بی پرسیا صافی کن و اکی یا هاتی زاره هاتی از دیمه کردیمه سرمان و نزدی و فله و چی دینی ها و نوکی وی روژه را در بازنرم ایب تیبت که هن امریکان دیجین و هن ده باش دور و دیبینی که چواده کنید جبوی که اف فرمان اپو حاکم کردن حاکم سی فرمان حاکم کردن ام دیبینی که بی اتفاقی و بی ارگانیزه یعنی بی رقصتن جبوی بی تیبت جبر که ام گره خسر بود اولامه که خسر بود جبرکو اولامه دناب اولا همه اولا دا اولا که تیبت ده گره خسر بود شنگال گره خسر بود جبرکو ویری قبلامه ویری مکانه می اولامه استوریامه دیوکامه وی داریه جبوی بیه وکه خسریه شنگال بیویس بینه بود ولا از بیشم اپرسا که زور گرانه از نه برم وکی جاوی پرسی بدم از بیشم وکی شنگال نکر روژه که گل خراب را در بازده بود جمعتا کی جور در کد مالیوانا تمام ام بین شو تاندن شکینان دن خراب کرن او جمعت ما بی مال بی خای بی آف بی پره بی داکومن بی دا نو پیپر ورکس نو این سبا وانا گیلک گیلک چتن ام نکارم وانا را بیشن هون هرم باش دا یعنجی وانا را بیشن دارین در چی دستی متی ام گیری که آلی خواب بکن ام بیشن لروژا ایرو کنگریس ایزدیا حتی جوینی او پرسه که زوری باش بو لروژا ایرو پرسه من کرده سرمان دنیا پی حسیا او جی باش بو لی ام بیشن کی وکی چو کی حتی کشتن ایدنا وکی ام باش دا بینن تنه دیم دلی مشکستیه دلی مجبوی وانده شوته امی بخازن سوا جماعت لکامپا دا روژا ایرو امی بخازن سرکفتن تایخ و روژ باش وی پیش امیدن ام سپاس دکا وکی چراتی سپاس سر چبا شبان اجا که کی زورن حال کله کما بخول کراس ندار دی من شاشنا ایرو او جی بو وی آهنگ هاتیه ام هنه هند کی جی نت دلیج بو ایرو روزا که باشه بون ملت می ام بیرن نت کن و کی گله که خورت ازدا و ست سال پیش دا خالت نه قری بون پیشبری بروی بر عثمانیا بر شهر ترکاب شاق حجومی سر ملت می کرنه ملت می کر کرنه خواستنه وکی دین می بگه هستنه وکی ام دین باشقال دا دین بسلمانی هلدن سر وی اکی جی شرکی تام چیه لی گلک خورت ازیا شر کرنه جی وفاد بونه گلک ملت می نفر و حاطنه قره بون به سر وی شر دا او تبر منی شر کرنه پیش خواخوای کرنه وکی هم دینی خواه نگوزن هم ملت خواهش نگوزن اوا ایرو هیکل بکرنه بونا هیکل بیرانی نیه بیرانی نا چا گیناسی دا پیش بری کردی ایزدی گیناسی دا مزنی سر کردی ایزدی هم جزاف شانه وکی خورت می حوال رشید بونا اوا بکرنه اوا بکرنه تنی بونا ملت بکرنه بونا بیرانی نیه تجارا وکی بیر نکن وکی ایستوری می دا تشت ساش قایمه اوا می دیرو که می دا تشت ساش قایمه اب تیبت همه که دپوتال کنش بر کنم تماشوانان نه رزویش باش همه که دپوتال کراسن داری دیمونی جبر لوی داری که ماسیا مه اکو هیه دستی مدام دیر بگیجینی ام گینیسو تا سر مه دا حاتیه ام خراب و حاتیه هجمار آوه و ام ببیجین چاوا حاتی کرن سر چه اساسی حاتی کرن دو خالا دا انفرماسیه دیم هن وقت دپوتال دو خالا دا هم آلیکاری و همچی هم باید بکنم که اونجی که بگینه ارگانیزه که کمیته که چه بکنش بود و امجی و که امو قره حاطن سر ملت مراتن امجی کارون دناب دولت ادا لو بی خود چه بکن دنگ خود بلن بکن بیش هزار سی هزار چند هزار ده هزار چه دبه ام کن بیرم اشکرا
جمع همو درجی تمی کراسنوداری جی مسکو جی سروی اکی کنفرینس دچن جوینی چوچک دچن تر حکمتی خبر دن اونا دیرو که اونا گلگ جی ده پرسن پرسا دکن چه چطنه هم دیسا جوینی چوچک دکن همو دره بونا دیرو که ملتی مه چه بیا چانه بیا چه حاطنه مثلا ملتی مه حاطی کراسنوداری او چه گیناتسید دودا وقتی شنگال جاته سر ملتی مه بونا وکیش خبر دن دیسا او یکی دیسا مثلا تروریست اسلامیست هاتن دیسا سر ملت مه سر دینی مه وکی دیسا بکشن دیسا زوری گنده دا تمیو گنده بونه هات نقره وکی تنی زوری هم بکن بیشن یان هونی دینی اسلامی هلدن یان جی امی وقر کن گلک دیسا روژه ایرو او ست سال پیش دا چاو بیا گناتسید روژه ایرو دیسا او یکا حاجی سر ملت مه لو هم بونه یکی تمی خبردن کنفرینس ها بکن جبین ها بکن سوا یکی تمی خبردن بچه او جمع ملت باشته ده پرسن این تیریس هم گل اکه ده پرسن هم جی جوان دادن سپاس کمیش برکل گینیسید که سپیش بچه وکی بابو کالی می بودی اول اولا سلطان نیزید سر اخونا دن سری خودان و حات انگیشن روژه ایرو یه روژه ایرو که بو کار حات رحت ده هایستانی جه دکنیم دری دیجی هم زمان خوش بیر دکن زاریوانا بازو سر دیمیه ده دو و جدین دور دکن دوی خاله ده یعنی Problema mena rojireva vaki na meda inteligencia Ermenistan da gelek andobie gelek chino Evropa gelek hatana Rusiya andobie u heriek rost tam diruka khanzane heriek nazane diruka kha tene gazdin chim ki nazan gelek ana onar vision ve hun Ermeni sorta me dudane gelek ana kha kha idis onar gutne kha kete hashonda پرابلم هوا وکی اینتلیجنس نو وی ملت مرمنستان ده کیمه او دیرو که خنزن نزن چا خخای کن بونا دیجن خنزن بونو یه که بجن گلگ تمی گره که اینتلیجنس هر نو ملت یه اندار گره که هر نو ملت هر ان گنده ده شروع ویکن چه بونا دیگه مه دیرو که دینه مه گره که همو میری بزن بود اصلا نکارم پرابلم هم هوا وکی نه یک نزنه وکی کتی به مهد نه نه کتی به بونا آل تنه نه کتی به بونا دینی مهد نه نه بونا دیرو که تنه نه گریک ترجمه کم چونکی روژه ای رو ارمنستان دا هی زمان احمد خانی دو کنن او مثلا حرف پی کریلی تا بر روسی کردی هی او بوان زمان دا تنه نه کتی بونا وکی جمعت بخونه وکی فهم بکن بونا دیرو که خیم بون بونا ملت خواه سوا یکی جی گره که سر و یکی بخفتن اینتلیجنس همه گره که هفه توب به وکی ناو جمعت دا خواته که مزن بکن وکی جمعت اندانه به چونکی یک نزانه وانا دو گویزن دویجن و هرم بکن گلک دویجنه یه گووا گلک دویجن مثلا کردی ام ایز دینه ام نه کردن مثلا نکارن دین ملتی هف باشقه بکن او پرابلم ای که زب مزن نو ملتی میده او گره بی هلدانی او یکی گره که یه شیخ رابن که اندار رابن گره که اینتلیجنس ها یه دیرو که زمان گره که رابن بین نو ملت هت هوای تو بن جبی نو بکن منوش اری سپاس تکم آمد در خدا باش باش تمال شوان هجا ام دشوپین ایروژی که هندو بینن نهار نکله کامن سروکی کردستان کمیته جمیع قادر حاضره و او جیج بوی وی آهنگا هزار نسل و پانزده که قرار فرمانا مرزن لسر ازدیه مهاتن ازدیه مهاستانه به تایبه ایرول وی داره ارزان کاتیه دانی پیکر کاتیه دانی و برد جمیع قادر جی حاضره که ناسی دکنه مهند کیجه هستی دوی از تجمع که خون بودم من ایرو سه و به کلی وادی هم هاتنه اما پر مهمه یعنی ایرو دنیای دا مدا کشکری نیوادی سر ایزیا سر ملت ایزدی دین ایزدی سر کرده چرا نه چپاس قتل هم هات نکردنی اما فرمان هفته چرایه سر کرده ایزدی ایزدیاتی قبول کردنی در باز دوبار حتی به یکی جست خازم بیجم چار پرچه اسنگی سویتا بری خاتنه برا وکی راستی جی پارلمنت و ارمنستان گلک دیپوتات آوانا جی که برا بود اما پر شایی که مزم بود لی از خواستم بیجم وکی ایرو قتلیم چقا دچن هلایی قتلیم دو سه روز شون دا بیچاری مهی امی روز قتلیم ست سالی قتلیم ارمنیا بدنه ناس کرنی و باش بجو وکی به روزه هاتا قتلیم ما ازدی هاتا آنه نکرنی اما پرتشتگی مهمه مرا یعنی از بام دکم ملت خورا
کردارا کرده از دیرا از دیارا یه کی جانی دلیوان دشاوته ایرو هزار کیلومتر هات نبرا واقی سر به کلی چند گلیا بیژن او کوتنجی راستی تنی برا وی آخرتنی دا وی خبردانه دا من تنی هندک وو یکیتیا ملتی من او پر هندک بیست از لامج دویژن واقی یکیتیا ملت آدی هب ایک جنو کاره فرمانه کی چیکه فرمان تی واقی چاق ملت بخواید مینم فرمان تی چاق ملت هر نگره از لامج دویژن واقی گره کی یکیتیا می هب زانی من در جرایش کوتیا وزی دیسا بیژن واقی چقدر خوبت نکفشی چقدر بیژن و از دویژن ایسا دیسا دویژن واقی تجار کاره گرا میره رنو نبرا ام گره کی یکیتیا خود چیکن این شکر خادجی واقعی یکی دیا من پیشت که به لی دیسا گله که ماسی هنه هنه کس هنه واقعی به یکی دی را توابونی تخازن چکن لی واقعی ملت ما روشن بیری ما واقعی هنه که رند بفکرند سر به پرسی نا کم نبن تاثیر کسا که زنی این رو از دویجم واقعی اواد تشتی که مزم بو و گله تشتی دا کفشی لی متخاص گله پرس کریک و را دا با آتانه آنه نکرنه پرسگریک ها یکی تیه ام دکارین همون ملت را ببنه برا لیم ملت خور را کرده خور ام نکارم ببنه برا اف چه مسئله از فهم ناکم و از لما ایج دویجن برا یکی دیمه چه با اوات تشتکی ایسانه واکی به یکی دی ملت انده بویه دیسا جه از دویجن واکی از رازی بونه خودت ما وان وی وان مرواکیا وان مریا کی جنهات راستی اف هیکالا چه کرن اثر خب بر راستی جی بر رونه جی نمزده کم زنی اب تشتکی دیرو کی ہے تشتک نوی اندا کرنے و از بیشم هر تشتک واکی تی چھے کرنے والا والا نوی چھے کرنے اب بنگا دوستانی ہے بنگا براتی ہے بنگا حواتی ہے و از خاصم واکی اب بنگا یکی تی ایرو با پور با لی دور نبا سپاستر شما وکی برگ میدال رشید وکی از هیکل چکیره بنا قرار از دیا بنا دیو پانزدا. اما چرا اکی از نستان دسته هایی ها دار چکر نی؟ لی بنا پرسته ای دار وکی پارلمان در نستان یرو دویجه کرده کی به توب کرنه شاد هفتن وکی یرو دیو پانزدا ازی جان خرک کرنه شاد می لابی مزن اهمنی نه. Çünkü hem de Ermeni adına Dolmoğlu 7-5'de, 8-5'de, 7-5'de ki evine sahmun Ermeni bana durur. Vakti durdur ezdi, Osmanlı'ya daha kardıkların ezdi, Çarnak Şengar kardıkların desteği sokak Osmanlı'ya dizse İro ev Osmanlı ev kardıkların dizse buna izle derk etti. ایزدی دا گلا زفر کنن نک وگی دویژن نظام ملت باش کرد. نه دیسا دویژن شادی من ارمنی نه وگم تر ارمنی هاتم.
ام خر کردم. ام تو بگر نه ارمنیا بی ارمنی دیجیم هم خر کنن. دی از گلیش بیجیم. ام ملتی واقعی دیروگا خانه نیست. اب گل اگونه یه. ملتی باش که دیروگا این نیستی نه. یروج نام کنن به روزه دار. ام خواب بونا خانه نیست. سه سالی گود نمی گویمش بیجیم اونجا خر کنن. لیرو دیجیم نه. دویار نازنام خوابی نمیتی اونا خر کنن. میشن گندی، میشن ولادی، میشن شهری آنها برتری. شادی می‌آورن، نه آنات کارم بیشتر وایکه امش هنر وایکه نه آخر آخر مونن. بی خالی دارم مثلا پرسوار بودی، دوستی اطلاعاتی را خواهد. مثلا چی بود شنگالیجی، چی بود شنگالیجی دافاز نمهاتای، چی بود شنگالیجی گفتن لی اشکاتی کشانه نگفتن و که فرمانی کی سر ملتی است. ورنه سرود که ارمنیا سر سرکش. اسامبلی اون دادگاه قرار ازدیه گنوسی داد ازدیه. لیب پارلمان جورایی باشکه دیدن برا پارلمان وکه دو مهپیش داد شش مهپیش داد چبو او سرو که ارمنستان سر سرکشان چگونه برا وکه می‌دارم اونا خخ خخ داره دارد کار. تیپش بوی شنگاله چی گوتنی می‌کنه؟ بوی شنگاله ایرو بوی شنگاله گوتن گله هنر. کردن گه ایک بنای کردن که الگ چونکی شنگل ایرو تنگاسی دانه ایرو ملت ما چاگه قره هم گره که آلی کاری بنده هم گره که راست دست خواب دری شنگل ایکن نه بگوتنا هم ملتی جمعتی هر روز اینفورماسی ما گره که به روز اگه هاشم بونا شنگل بنده که هیکل اگه بونا خوش بریم شنگل هم گریک چیکن بیس ارمنستان دام گری گالی کاری بنده شنگال ایرو گریکم شنگال گس کلاک یه بگی بسکنه یه بچه بسکنه وایکی رو برا شاید دن داین نه وایکی شهر بنا و داری تکر نه هم گله شانه بونه و نه هم دسته اون پاشت کن همش گریک بسکن ملتی نه تنه بگو دام لیم ملتی جمعتی هم گس بسکن وایکی شنگال یه رزگار کن سپاس شبان هجا نه سرکه ارگانیزه کی لکامنه سرکه شیوراکو ده هایستانی ارمنستان اوج ایرو و کتفاقا ملتی هاتیه به در کی لکا هوا لخنال کی لکا دوستو هوگر خونا سکنی و به اشی اوج بوارا پرده که امی هند کیجی نت دلی سر ملتی کرد تمیجی فرمان هاتنه و حتی روزه ایروجی فرمان هنه یرو کرد چهار پارچه کردستانه بن فرمان دادن نو شیر دادن یرو کرد روزجو شرکی گران در باست که نواسی چهار ساله او سرمانجی فرمان هاتیم اساجی فرمان تمیجی هفته چهار جارا هاتی سر گلیمه سر کرد ازدی یرو ارمنستان دا به سایا گلیمه ویدره کرد ازدی او هیکال هاتی چکرنه او به ایزندایی نا حکمت ارمنستانی او یک هاتیه تشکیل کنه که 1915 ساله به قرار ارمنیا با اساج قتل هات نکرنه کرد ازدی او کرد تمامی ها کردستان ها باکور و بونه بره ایران برا بونه ملت جماعت هلی در گل کاتنه جه ارمنستان جه روسیه جه ایراق جه سوریه جه هر چه پارچه کردستان ایرو وی داره میوانه نه نه هاتنه بنا وکرنا وی هیکلی اما هیکلی نشان بده وکی گل متمه بن قدلا عثمانی ها دابونه و زمان ما وی داره 20 میلیون ها زیدن بلد ها زمان هاتیه قدقه کرنه ناس نمان هاتیه ناس کرنه و ایرو جی ام ملت ما ویداری جماعت ما ویداری گل ما ویداری برابونه اوی قتل دینه کرشی دینه بیرانی نخوه از چوا سرو که شیورا گل کرد ارمنستانه او تمه قتلا سر کرداش شغمزار دکم
و دویجم حکمت ترکیه و کی قبول که چه قتل ارمنیا این سال 100 سالی و یکیه اساسی قتل کرده بده سگناندنی هم سپاس از اگز افرازی من بنا روش چرا تیوی چرا تیوی تمیجی بنا هر کرده ازدی هر کرده سلمان هر چهار پارچه کردستانه گل اشغال اگی گل اگی باش کار را اگی گل اگی باش دکه او وراجی آچخی ها سربستید خواست زور سپاس organize kerenen magod branan ab har du braj wa har du brayek me per reportaj kire dije bale agit te ke agit ajil kele kamne jamire kadeki emek ki da jbo ku tfaqam la chebe jbo ku en kim em iro kanabın au fermana mazin ku sebab kalime da derbaz bu ku isir yakşandır em iro bir binin bevra dile ku bevra pal bu ki iro bedeli hazır u ku avarzan daniya organize kire em en kim ne tedili durur روش باشوی گلی را اما روشا که پیروز مده کفشه ام برجدار بون که هر کوره که ملت کرد نشه خواه نشانه خواه کری خواه کاری خواه ملت خواه را بیله دویشن مزنه گوتیه مالی چه که نمالا چه را نگمالا خراب را که چه که تو ملت را چه که ام دویشن بر خودان جیانه ام حتی دبن حتی مزن دبن حتی مرن خوداشی ام بر خودانه ددن که ایرو کارو باوی من 100 سال پیش دا جیان خودان بر خودان خودان سوا ازدیتای خواه سوا که دین خواهی پیروز پیروز بکن نوا دجمن درکتن هاتن صده هزار هاتن کشتن کمکجنی که هر مزن بو نواوی ملتی هاتا کرن امبیرانی نوان ایرو دخازن بدن اوی جمعتی اوی گلی را که ام زاره وانن وان شهیدانه و کی سری خدانین سوا آزایا خواه ام هیویدارن هر کردکی ایرو که سری خواه بلند که هر کردکی ازدی هر ازدی که و کی ایرو خواه حساب دکه گره بی ملتی برجداری بیه کارو خواه که بکه سوا بی ملتی سوا بی گلی ام زانن و وعده که نیزیک دا جی کردستان دا ام سرکفتی بن ام ناو ولات کردستان دا چندن آخوا کلتور آخوا همو تشتی خواه پیش دا ببن لی ایرو او گلوی داری حاضر بیا نه فیده که بکه فیده او وکی یک کرد یک دی نوا ملد چه با یک دی نوا ملد چه با هف گردن چه با فکر آوان ببایید امزانن گجی ام ولات پاریزن امزانن گجی وکی ام گشتی دا خوزیم ایک دا خوزیم ام دا برین همه یکه کل همه یکه درد همه یکه او شهید که سوا کردستان سوا آخه کردستان سوا آزای کردستان تبلیغا شهیدا سری خودانین ام سری خود بروان دتاوینن ام سری خود بروان دتاوینن که ایرو او زیارت همانه که ایرو او سوا آخه کردستان او خونه شهیدا خونه او گلی او زار شنگالی هات نکشتنه قیز بوگ شنگالی هات نکشتنه او فرمانا کارو بابی مدیده بون 100 سال 100 سال در باز بود 100 سال در باز بود فرمانا که هفته سیسیه دیسه ها ده سری گلی کرد عنی سری ازدیا ازدیا کمپوژه ازدیا گلی که نزن ها ده کنه مرا فرق نینه ام کردن ام ملت اکن دجمنی میکن ام خناز بکن ما خناز کرد کل درد میکن آخه ما یکه
ام دبیجن از خوخ ام تنگ خود ام دبیجن و زیارت ام مریا کلتور ام مریا همو تشتی مریا سر آخشین دبه آخا مریا دمی به اما اوا هیکل دانیا ام دبیجن سر آخیه لیکل آخا ولات منی به لی ام بیرناکن خبری سروکا پوگو هر کردکی کی داری بچی جی کی بچی مالا کرده گره بکش نه پرورده کن بکنه که ملت اندانه ایده رخستان آخورا هف گرتن هفن رخستان آخوا دوینن کاری خواب پیش دادینن ام موی تشتی دا سلفنی ازن ام ایرو اوی گلوی داری دور بری مسکنی ام گشتی دوینن اما مرا سربلنده که گله که مزنه ایشم همیه یکی از بابا کچه به همیه زید ام چخواه فکر مجود دارم اما ایشم یکی و ام هموز عین بشید فکر نورمال او فقط گرن جو باش هفته فهم بکه و مر کانه به جبوی نه توافه و وقتی که مسئله بده نتا و که تاگو ام گرن نتا بکنی دو خوزه ما یکه ام دویجن ام دیسا بر شهید خواه همیه سری خواده تاوینن که اوانا جیان خدا سوا ولاته خواه سوا ازایا ولاته خواه نکو ایرو پری من گلک با از آخا ما مرکس نلازم نا او که دا خواه که ایرو ام دکنه کردستانه چی او برج ما یه گلک حوالی ما کارن گلک جیا گلک کاری مزن بکن لیکو حوالی که هیجا روشه که کردستان عراق دا گوتا من گو ما کردستان آزاد کریم بخونه، هنچ وارد نرزگار بکن. اویدمی، هواپیما شکشمو جمع بوم کلاگامو گو، هواپیما گو هنزانن، آگی تک هواپیما از روسیه ویداری مربی پیشن، مربی یکی که دخکنن کردستانه. کو وانا خونه خورید شهید دان کردستان آزاد کردن. امشی رزگار بکن. اوجی بر خدا نکه، اوجی شرکی مزنه. و ما خونا خوبدن آزاد کن کسک چینه که اوجی نابه. امجی رزگار بکن که زاروگی ایرو راد بن ببینن کردستان آزاد بجینن کردستان آزاد. و ام نخازن دایی که کردا حسری خواب ببارینه سوا جانگوریانه. ام سپاس دکم وقت خدا نتیم. کرم که سر چوان. تماشوان هجا ام به برنامه دنگ خریبیه می شوپان لی امی وی بدو بشا بدن جبر که بشکی تیره نکه می بدو بشا بدن ام به برنامه دنگ خریبی ایرو لیریوان اینن و که پایتخت ترمنستان ام ایرو لیریوان اینن و به طیبت لوی داره ایرو تشکی پیروز هبو می ایرو شوپان خبردان خود کرن و گوتن خود گوتن به طیبت تبلیغونو آهنگ جه کنسولوس گرمانیا جه بون انگلستر جه بون جه امریکان جه بون گل کسی بده نافدر جه هاتو بون او جه حکومت ارمنستانی جه دولت ارمنستانی جه همو حاضر بون و گوتن خو گوتن و نرنی خواهانی زمان ده انجام ده ام گیشتین داویه ام دبیجن لی اریوانه بمینند خیر خوشیده دن باش